شیخ صاحب، سوال تئی گو میں، سوال چے وڑیں کہ پسیلہ یا کہ دورتمیا یا کہ باتھ روم روگ و آئیگا، شے دعا چیاں؟ حدیث ہستیں کہ چہ انس بن مالک رضی اللہ عنہ بیان فرمائنی، ان النبی صلی اللہ علیہ وسلم اذا دخل الخلاء قال: اللهم انی اعوذ بک من الخبث والخبائث۔ انس بن مالک رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ ارادہ کو بیت الخلاء برو، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں دعا وانت، اللهم انی اعوذ بک من الخبث والخبائث۔ شی معنی ہمشیں کہ یا اللہ، من وتا تئی باہوٹ کناں چہ ہر خرابیں چیزا، چہ ہر کل منیا مردین و جنینیں جن ء نقصان دیگا چے، پرچا کہ باتھ روم پلیتی ء جاگہ ہیں، گیشتر جن پلیتی ء جاگہ موجود ہیں۔ تو دا مردم وتی حفاظت ء واسطہ مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم ء اے سوج ہم داتا تاکہ مردم بیت الخلاء ء رو، جن آہیا ہچ وڑے نقصان دات مکناں۔ یقیناً یک مردم اگاں اے دعا ء وانی تو اللہ رب العالمین آئی حفاظت ء کن، آ چہ جنانی شر و شرارتی ء محفوظ بی۔ کسانکیں دعا ء دو لفظ ء تہائیں، اللهم انی اعوذ بک من الخبث والخبائث۔ اور ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ء آداب مبارکاں سنتاں چہ ہمشیں کہ مردم وقتے کہ بیت الخلاء ء رو، یعنی بیت الخلاء ء روگا چہ پیسر ہمیں دعا ء بوانی، پدا پیسرا چپیں پادا بیت الخلاء تہا مان بکن۔ اور ہمیں وڑا چہ بیت الخلاء ء چہ کہ مردم در کے، حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی، وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ بیت الخلاء ء درت، تو گوشتے غفرانک، یعنی یا اللہ منا ببخش۔ پرچا؟ علماء بازیں چیز ذکر کتا، یعنی یا اللہ ببخش، اے وہدا من تئی ذکر نہ کو۔ یعنی مسلمان تا آئی سامان دم رو تو کہ خاموش مبی، پرچا اے زندگی یک قیمتی چیزے گوزیت تو رو۔ من تو ہرچی زندگی سیکنڈ و منٹ و گھنٹہ کہ گوزگایاں، من تو گوں موت ء نزیک بوگائیں، منی و تئی دنیا ء من تو پشتا یلہ دیانیں روانیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علماء گوشاں ادا پمشا غفرانک گوشت، پرچا کہ اے وقتا ما اللہ ء شکر گت نہ کو، اے وقتا ما اللہ ء ذکر نہ کو تاکہ اللہ رب العالمین منی گناہاں ببخشی۔ واجہ پدا سوال کہ تئی گوں، سوال اش کہ آدینک ء چارگا اے دعائے ہستیں حدیث توکا اے بارے؟ جی، چونائی ء مشہوریں بازیں کتابانی تہا کہ مردم آدینک ء چاری ہمے دعا ء بوانی، اللهم کما حسنت خلقی فاحسن خلقی۔ بلے گیشتر علماء نہ بلکہ درہا گوشن کہ اے حدیث ضعیفیں و کمزوریں اور وت جوڑ کتگیں، یعنی وت جوڑ کتگ پہ آدینک ء واسطہ مردم اے دعا ء بوانی۔ حدیث ء جند گوں اے الفاظ ہستیں، بلے عام ٹیم ء مردم اے دعا ء بوانی، اللهم کما حسنت خلقی فاحسن خلقی۔ یا اللہ، ہنچو تو منی شکل و صورت و جند چو خوب و تنسک و شر بنائینتہ، منی اخلاق ہمے وڑا شر بکن۔ بلے اے آدینک چارگ ء دعا نہیں، یک عام دعائے شے مردم عام ٹیم ء بوانی۔ البتہ آدینک چارگ ء واسطہ خاصیں دعا چہ حدیث ء ثابت نے۔ ہر کارے کہ مردم شروع کن، آ کار ابتدا ء بسم اللہ بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، مردم آدینک ء دیما روتیں اوشتی، آ بسم اللہ بکن، وتی مودے چیزے رندی، یعنی خاصیں دعائے نے دگہ۔ چہ واجہ پدا دگہ سوال تئی گوں میں۔ سوال چی وڑیں کہ گدے گورا کنگا، نوکیں گدے گورا کنگا دعا چے اور کوہنیں گدانی گورا کنگا دعا چے؟ حدیث تہا ہستیں کہ چہ ابی سعید الخدری رضی اللہ عنہ روایت ہیں، وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوکیں گدے یا پاگے یا پوشاکے برکت و سرا کو، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا ونت، اللهم لك الحمد أنت كسوتني، أسألك من خيره وخير ما صنع له، وأعوذ بك من شره وشر ما صنع له۔ یعنی فرماشی معنی و مقصد ہمشیں کہ درستیں تعریف و توصیف ہما رب العالمین ء زیب دیاں کہ آہی منا اے پوشاک پوشائیں تو منا دا۔ اور من چہ اللہ رب العالمین ء اے پوشاک ء خیر و برکت ء لوٹاں۔ من چہ آئی پناہ لوٹاں چہ اے پوشاک ء مثلاً خرابیا و بدیں استعمال کنگا، چہ نقصان دیگا، یعنی مردم اللہ رب العالمین ء شکرا بگی ہمیں نوکیں گدا گورا کن۔ اور ہمیں وڑا عام ٹیما کہ مردم یک گدے گورا کن تو اے دعایا بوانی، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت ایں، الحمد لله الذي كساني هذا الثوب ورزقنيه من غير حول مني ولا قوة۔ اشی معنی مقصد ہمشیں کہ درہیں توصیف و صفت ایوکا ہما اللہ زیب دیاں کہ آئی منا اے پوشاک پوشائینت و گورا دیائینت۔ اور منا اے روزی اے گد بزاں نصیبا کو، اے چہ منی وس و طاقتا ڈن، اگاں اللہ کمک مہ بوتیں، اے گد ہم منا پہ گورا کنگا نہ بو۔ اے بزاں ہمائی مہربانی کہ آئی منی سرا انچو انعام کتا۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، ہر کسے کہ اے دعایا بوانی، غفر له ما تقدم من ذنبه، اللہ رب العالمین آئی درستیں گوستگیں گناہانا معاف کن۔ کسانیں، یعنی کسانکیں دعائے کہ تو آئی وانے، چہ تو کسانکیں غلطی کہ روزمرہ انسان زندگی ءَ باں، تو اللہ رب العالمین آ کسان کسانیں گناہانا معاف کنان کن۔